അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ഹുബ്ബുൻ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം 1500 മീലാദ് ഫസ്റ്റ് സീസൺ 5 മാട്ടുമ്മൽ മഹല്ല് കൂട്ടായ്മ സംഘടിപ്പിക്കുന്ന ഈ പ്രോഗ്രാമിലേക്ക് മദ്ഹ് ഗാനം ആലപിക്കാൻ അവസരം നൽകിയ ഇതിൻ്റെ സംഘാടകർക്ക് എല്ലാവിധ അനുഗ്രഹങ്ങളും ഉണ്ടാകട്ടെ എന്ന പ്രാർത്ഥനയും നന്ദിയും അറിയിച്ചുകൊണ്ട് ഈ ഗാനം സമർപ്പിക്കുന്നു. يا عين فيض الله والإرفان يسعى إليك الخلق كالظمآن يا بحر فضل المنعم المنان تهوي إليك زمر بالكيزان يا شمس ملك الحسن والإحسان نورت وجه البر والعمران قوم رأوك وأمة قد أخبرت من ذلك البذر الذي يصباني يبكون من ذكر الجمال صبابة وتألما من لوعة الهجران يا من عدا في نوره وضيائه كالنيرين ونور الملوان لا شك أن محمدا خير الورى ريك الكرام ونخبة الأغيان تمت عليه صفات كل مزية ختمت به نعماه كل زمان يا رب صل على نبيك دائما في هذه الدنيا وبعث ثاني يا رب صل على نبيك دائما في هذه الدنيا وبعث ثاني